پاسٹ پروگریسو، پاسٹ کنٹینیوس ءِ انکاری گالرد، نیگیٹو۔ پاسٹ پروگریسو ءِ نیگیٹو بنائینگ واسطہ جملے کي ناڪاري بنائڻ لاءِ ان ۾ IL، HV کان پوءِ not لڳايو ويندو۔ مطلب ایش کہ جملہ ءِ تہا اتکگیں HV، واز یا ور ءَ چہ رند ناٹ لگائینے، ما جملہ ءَ نیگیٹو بنائینے یا انکاری گالرد بنائینے۔ انچو ما شمارا چدو پیش ہم گوشتہ بیتا کہ ہر جملہ ءِ تہا اگاں HV موجود ایں تو ما HV ءَ چہ رند ناٹ لگائینے، جملہ ءَ انکاری گالرد بنائینے، یا HV ءَ جملہ ءِ شروعات ءَ کاریں، آئی ءَ جستی گالرد بنائینے۔ اے لیسن تہا ما شمارا سرپدی دئیں کہ پریزنٹ پروگریسو ءِ انکاری گالرد و جستی گالرد فارمیٹ چی ایں، وڑ و پیم چی ایں۔ سبجیکٹ نیگیٹو کنگ واسطہ سبجیکٹ ءَ چہ رند وازنٹ یا ورنٹ۔ مطلب اگاں اشاں ما الگ لکھیں، was not, were not, verb ING form, verb ING form، معنی انگ فارم، آبجیکٹ۔ انچو کہ اے جملہ لکھتا، I was going to home، من لوگا روگا اتاں، یا من لوگا روگا بیتگاں۔ لوگ روگ کار ماضی ءَ جاری بیتگ۔ من لوگا روگا نہ بیتگاں۔ یا ما آئی ءَ انکاری گالرد توکا بہ بریں، ما گوشیں، I was not going to home۔ HV ءَ چہ رند ما چے جناں؟ I was not going to home یا اسکول، ہر چیزی۔ اگر من ایشی شارٹ فارم توکا لکھاں، I wasn't، I wasn't going to home۔ نی ہمے جملہ ءَ اگر من سوالی ءَ براں، جستی گالرد ءَ ببراں، سوالی ءَ جستی گالرد، انٹروگیٹو سینٹنس توکا ببراں تی، من اے جملہ ءَ HV ءَ کاراں شروع ءَ لگائیناں۔ من چے لکھاں؟ Was I going to home? At the end, sign of interrogation is very important. بچا IL HV کي جملي جي شروعات ۾ لڳائي سواليه بڻايو ويندو آهي۔ مطلب جملہ ءِ توکا اتکگیں ہیلپنگ ورب ءَ ما جملہ ءِ شروعات ءَ ایر کنیں، جملہ ءِ لاسٹ ءَ سائن آف انٹروگیشن جملے لگائینے، آ جملہ جستی گالرد، انٹروگیٹو سینٹنس بنی، سوالیہ جملو بنی۔ ہمیلا ہیلپنگ ورب ءَ چہ رند ناٹ جنیں، انکاری گالرد بنی۔ ہیلپنگ ورب ءَ ما جملہ ءِ شروعات ءَ کاریں، آ کہ استیں انٹروگیٹو سینٹنس، جستی گالرد بنی۔ She was reading lesson، ما لکھیں، she wasn't، verb ING form برقرار ایں، ریڈنگ لیسن۔ اے جملہ ما چے بنت؟ نیگیٹو۔ نی ہمے جملہ ءَ سوالیہ جستی گالرد بنائینگ واسطہ ما واز ءَ ڈنا کاریں۔ Was she reading lesson? Reading. آخر ءَ ما فل اسٹاپ جنیں، سائن آف انٹروگیشن جنیں، اوستی نشان جنیں، جستی نشان جنیں، جستی نشان جنیں، ایشی ءَ جستی نشان بلوچی توکا۔ سائن آف انٹروگیشن، سوالیہ نشان، جستی نشان۔ ایشی ءَ فل اسٹاپ ءَ بلوچی توکا اوشتی نشان، اوشت۔ ادا ما کائیں اوشت ءِ ساہ ءَ زیریں۔ ایشی ءَ ما گوشیں اوشتی نشان، ایشی ءَ ما گوشیں بلوچی تہا جستی نشان۔ نی ہمے پیما، they were coming to us. They were coming to us. آ مئے نیما آیگا بیتگاں یا آ مئے نیما آیگا نہ بیتگاں۔ آئی ءَ ما انکار توکا بریں۔ ما چے کنیں؟ They were not coming to us. ایشی ءَ ہمشی ءَ ما پدا جستی گالرد نیما بریں۔ HV اتکا ور۔ ما جملہ ءَ ور ءَ ڈنا ایر کنیں۔ Were they coming to us? آخری ءَ sign of interrogation. She was eating meal. He was eating meal. He wasn't یا he was not. Negative بنانے کا ما گوشیں، he was not eating meal. آ نگن ورگا نہ بیتا۔ مطلب آ ہما ٹائم کہ ما دیستا، آ نگن ورگا نہ بیتا۔ اوکے۔ ایشی سوالی بنانے واسطہ ما لکھیں، was he eating meal? آخری ءَ sign of interrogation is very important. نی ہمے پیما ایشی انکاری گالرد بنانے گا رہے۔ We were playing football، ما لکھیں، we weren't، اور کتا لکھتا، playing football. ہمے پیما ایشی ما سوالی جملہ بنانے گا رہتے ہیں، ور ءَ ما جملہ شروعات کنیں۔ Were we playing football؟ آخری ما چی بزنی؟ Sign of interrogation. Very good. یاد بکنے، نیگیٹو بنانے واسطہ کجام بھی جملہ مارا بملی کہ اے گالردے بملی کہ آئی ما انکاری گالرد بنانے، ببنائنے تو ما آئی اتکگیں ہیلپنگ ورب، ٹو بیز ورب ءَ چہ رند ناٹ جنیں۔ اگاں جملہ ءَ مارا جستی گالرد توکا تبدیل کنگی تو آئی اتکگیں ہیلپنگ ورب ءَ جملہ ءِ شروعات ءَ ایر کنیں، آخری ءَ سائن آف انٹروگیشن جنیں۔ انکاری گالرد کہ استیں فل اسٹاپ ہم اینڈ بی، اوشتی نشان ہم۔ جستی گالرد ءِ اینڈ ما کنیں جستی نشان ہم۔ آئی ءَ اوشتی نشان ہم، اوشت والا نشان ہم، ایشی ءَ جستی نشان ہم۔ اوکے۔